ڇا ٿيو ايڏا ايڏا ٽينشنن ۾ ڇو ويٺا آهيو؟ اڄ اسان جي مسڪان کي ڇوڪري وارا ڏسڻ اچڻا آهن. ها پوء؟ ڇوڪري وارا ڏاڍا نالي وارا آهن، ڏاڍا پئسي وارا آهن. پر هڪڙي چنتا مون کي ٿي ٿئي اگر انهن ڪائي وڏي ڊيمانڊ ڪئي ته اسان ڇا ڪنداس؟ هم توهان سچ ٿا چئو. اسان ڇا ڪنداسين پوء؟ اسان مڊل ڪلاس ماڻهو ڪيئن هنن جي ڊيمانڊ پوري ڪنداس؟ تون ويهه مان ٿو ڏسان. اري هري اوم سائين هري اوم اچو اچو هري اوم هري اوم سائين ڪهڙو حال هري اوم اچو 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 ويو اچو اچو نمستي هري اوم ڀيڻ اچو ويو ٻيو ڪهڙو حال آ سائين؟ سائين هڪدم مست توهان جا ڪهڙا حال چال آهن؟ سڀ بڙيا آهي مالڪ جي ڪرپا آهي. ڪيئن آهن سڀ گهر ۾ سائين؟ سڀ مست مست هڪدم بڙيا. سائين هي منهنجو پٽ سنجي ۽ هي آ منهنجي مسز. نمستي. سائين اها منهنجي ڌرم پتني ۽ اها اسان جي بيبي مسڪان. اچ مسڪان پٽ هتي ويهه. ڊيڊي مون کي ڇوڪري پسند آ. ڀائي اسان جي پٽ کي توهان جي ڌيء پسند آ. هاڻي توهان جو راء ٻڌايو. سائين اسان جي ڇوڪري کي به توهان جو ڇوڪرو پسند آ. واه ڀائي واه واڌايون اٿو ڀائي واڌايون اٿو. توهان کي به واڌايون اٿو ڀيڻ واڌايون اٿو. منهن مٺو ڪرايو ٻار راضي ٿي ويا اٿو. مسڪان پٽ سنجي کي گهر ڏيکاري اچ. سائين ڇوڪري ڇوڪري ته هڪ ٻئي کي پسند ڪري ورتو آ هاڻي ڪجهه ضروري ڳالهيون ٿي وڃن. ضروري ڳالهه؟ ها سائين. حڪم ڪيو سائين حڪم ڪيو. حڪم نه سائين پر عرض آ. سائين توهان کي جيڪو ڪجهه به ڏيڻو آ نه پنهنجي ڌيء کي ڏجو پر. هڪڙو روپيو به قرض کڻي نه. هڪڙو روپيو به قرض کڻي نه. توهان کان جيترو ٿي سگهي توهان اوترو ڪيو. اسان کي ڌيء جي روپ ۾ هڪ سلڇڻي لڪشمي کپي. قرض کڻي اچڻ واري ڌيء نه. مهرباني ڪري ڌوم ڌام سان شادي ڪرڻ جي چڪر ۾ قرض نه کڻي ڇڏجو. اگر هو توهان کي قرض ۾ ٻوڙي ايندي ته اسان گهر به قرض ۾ ٻڏجي ويندو ته اسان گهر به قرض ۾ ٻڏجي ويندو. توهان سان جيترو ٿي سگهي توهان اوترو ڪيو باقي اسان ويٺا آهيون ڏيڻ وارو هو آ. سائين اڄ توهان منهنجي من جو وڏو بوجهه لاهي ڇڏيو اٿو. مان توهان کي ٻڌائي نٿو سگهان اڄ مان ڪيڏو خوش آهيان. ٻڌي ٻڌي ڇا چيون سائين توهان جي وڏي مهرباني آهي سائين. مهرباني ڇا جي سائين توهان بس آسيس ڪيو. سائين هي ڇا ٿا ڪيو سائين توهان وڏا آهيو سائين توهان ڇوڪري وارا آهيو توهان منهنجا پير ڇو ٿا پئو. نه سائين نه وڏا اسان نه وڏا توهان آهيو. سائين توهان پنهنجي ڌيء کي پنهنجي ڪليجي جي ٽڪڙي کي هيڏا سال پالي پوسي ڪري وڏو ڪيو آ ۽ توهان هوء ڌيء هاڻي اسان کي ڏئي رهيا آهيو سائين وڏا اسان نه وڏا توهان آهيو سائين هميشه ڏيڻ وارو وٺڻ واري کان وڏو هوندو آ سائين وڏا توهان آهيو سائين وڏا توهان آهيو سائين پيري پوڻ ڏيو نه سائين هيئن نه ڪيو. سائين هر ڌيء هڪ پيء جو هڪ سپنو هوندو آ ته هن جي ڌيء هڪ سٺي گهر ۾ پڻجي پر توهان جهڙا سيڻ اگر هر ڪنهن کي ملن ته هر ڌيء جو پيء پنهنجو پاڻ تي فخر ڪندو جيئن هاڻي مان فخر ٿو ڪيان ته مان هڪ ڌيء جو پيء آهيان ته مان هڪ ڌيء جو پيء آهيان ته مان هڪ ڌيء جو پيء آهيان.